دوستو اسلام عليڪم هينئر هينئر منو ڪلاڪ پهريان مان ويڪسين ڪرايم توهان کي ٻڌايم ته ويڪسين جا ڪهڙا خراب اثر ٿين ٿا اهي توهان کي ٻڌايان جيئن اسپتال مان نڪتم ته مغز کي چڪر اچي ويو روڊ رستا گاڏيون ڦرڻ لڳيون الله الله ڪري گهر پهتس گهر به ڏٺم ته گهر ڦري ٿو پيو ٻار جيڪي آهن پنجن مون ڏهه نظر ٿا اچن گهر واريون ٻه نظر پيون اچن کجيون اهي وڻ ٽڻ ڦرندا نظر پيا اچن نيٺ ڊاڪٽر کي فون ڪيم ڊاڪٽر سائين هي مسئلو ٿي ويو آهي منهنجو مغز ڦري ويو آهي ڊاڪٽر چيو توهان فورن اسپتال پهچو جنهن ويڪسينيٽر توهان کي سئي هنئي آهي ان سان به اهو مسئلو آهي جڏهن مان پهتس الله الله ڪري ڏٺم ته رستا روڊ ڦرن ٿا اسپتالون ڪاليج سڀ ڦرن پيا مٿو ڦري پيو هوريان هوريان ڪري پهتس ته ڊاڪٽر صاحب سان سلام ورائي مليس ته ڊاڪٽر صاحب چيو چڱو جو توهان اچي ويا ڊاڪٽر صاحب هڪڙو چشمو منهنجي طرف وڌايو مون چيو سائين هي چشمو مان ڇا ڪندم چيائين ادا چشمو توهان بدلاء ويڪسينيٽر جو پائي آئو ۽ ويڪسينيٽر توهان جو چشمو پاتو آ تڏهن توهان جو مٿو ٿو ڦري باقي سوئي جو ڪو به اهڙو خراب اثر ڪونهي مهرباني توهان به جڏهن ويڪسين ڪرايو چشمي جو خيال ڪجو.